السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینا کہ سارے دوست ٹھیک ہوسو تے میں وی ٹھیک ہاں۔ اڄ دی ویڈیو دا آغاز کرینے اللہ دے فضل کرم نال۔ تے اڄ دا تہاکوں ݙکھینے ماحول۔ اڄ ایݙو ہے پئی نال خریت تے اتھاں ونڄݨے خریت تے، خریت دا سݙ آیا پیا، 2 وڄے the time ہے، ہݨ تقریباً 1 تھیندا پئے۔ تے اے سامݨے توں میرے پچھوں گھاہ ہے، اے میں کپڑا چائی وداں جیندے وچ گھاہ چاوݨے۔ تے میں کہیا چلو جلدی جلدی اے کم کر گھنوں، گھاہ کپ گھنوں وقتی۔ چلو مال دا گھاہ کپیا پیا ہوسی تے ولا پچھے وینے ہیں خریت تے۔ تے خریت دا سݙ آیا پئے، خریت بھگتینے ہیں۔ او ہک دوست ہے، ابے دا ہک دوست ہئی پیا تے اوں اٹھ گھدے نواں تے اللہ دے ناں دی خریت کیتی پئے۔ تے ولا ڄلدے ہیں، خریت بھگتینے ہیں تے تہاکوں او نواں اٹھ ݙکھینے ہیں، اوکوں مبارک وی ݙیسوں تے اوندا جیڑھا اے پروگرام ہے او وی بھگتینے ہیں۔ تے بھائی جان، ایں ویڈیو شروع کرݨ توں پہلے تساں اگر میرے چینل تے نویں ہیوے تاں میرے چینل کوں سبسکرائب کر گھنو تے نال بیل آئیکن کوں وی دباؤ تاکہ جیڑھی میں نویں ویڈیو بݨاؤں اوندی اپڈیٹ تہاݙے تک پہنچ ونڄے۔ ویسے آپو دی ڳالھ ہے دوستو، اے کم ہے ٻہوں اوکھا، ٻہوں اوکھا کم ہے مال رکھݨ۔ مال رکھ تاں ہر بندہ گھندے، لیکن مال دی کرنی ٻہوں اوکھی ہے۔ گݙا چائی ودام، سر اچ پئے درد ڳئے۔ ٻہوں اوکھا کم ہے یار۔ اچھا یار، میرے ایں مال کوں ٹوکا تاں گھتیں چا۔ گھاہ آیا پئے، میرے مال کوں ٹوکا تاں گھتیں۔ اے گھتیسیں میرے مال کوں ٹوکا؟ ٹوکا گھتیسیں؟ اے مال ٻیٹھے تھی حالے، کیونکہ حالے 1 the time ہے، مال دے کھاوݨ the time کونی تھیا۔ حالے مال سکون کریندا پئے۔ تقریباً انہاں کوں 3، 4 وڄے ٹوکا گھتیسوں۔ چلو میں خریت تے ونڄݨا ہئی، ایں وجہ کولوں وقتی اپݨا گھاہ کپ آیاں۔ 5 روپے دی کوئی ڳالھ ہے، ہݨ میں ویندا تہاݙے پاروں نہیں پیا۔ یار، توں میرے پر نہ ونڄ۔ ہاں۔ پر خریت چنڳی ہے، ڄلوں پئے کٹھے۔ ہݨ آپ ٹک کے ٹوکا کر کے گھتیسن، میں ہݨ کرینا تیاری، ابے تیاری کرنی ہے تے میں وی۔ ہݨ ویندے ہیں اساں خریت تے۔ اے اٹھ ہے پیا جیڑھا کہ ابے دا دوست ہے پیا، اوں نواں اٹھ گھدے۔ تے اے اٹھ ہے پیا اوندا، ماشاءاللہ ٻہوں چنڳا اٹھ ہے پیا۔ آوݨ نال اٹھ دا ناں وی رکھ ݙتے نے سخی لال۔ مہر افضل، اے نواں ایویں سمجھا سخی لال وی۔ سخی لال۔ اے ملائش توں کڈھدن وݙے۔ ملائش۔ انہاں کرے کہ وݙے اٹھے کرے تے توڑے اٹھے۔ اے اٹھ دا مالک ہے، اے سامݨے ہک کالے کپڑیاں والا۔ ہاں۔ چودھاروں پھر نا، پتہ تاں لڳے نا۔ ہاں، اے چس۔ ماشاءاللہ، اللہ بخشی، مہر تیرا اٹھ چنڳا ہے۔ توں نہ ڳیا چنڳا رہ ڳئے، میں ٻہوں وݙی خیرات ہاوی۔ ڄلدا تاں کھا تاں گھنے ہا۔ پتہ جو شودا غریب ہے۔ اچھا، تیکوں پتہ ہئی بندہ غریب ہے۔ غریب ہے۔ بس۔ چاول وݙے زور دے ہن۔ گوشت کیا ہویا؟ چاولاں اچ آلو ہن پئے، گوشت۔